من بیش از آن که برای سخنرانی به اینجا بیام، برای این آمدم که از نور و معنویت مجلس شما بهره خودم بگیرم. با این حال برای اینکه من هم سهمی در این مجلس داشته باشم، چند جمله حضرت سه با عرایضی عرض می کنم. حجت الاسلامین जब्बारान ने सबसे पहले हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम का एक कौल, जिसमें आपने करबला में अपने क़याम का, अपनी तहरीर का मकसद बयान किया है कि आप फरमाते हैं कि मैं अपने जद, अपने नाना की उम्मत की इस्लाह के लिए और अमर बिलमारूफ व नही अनिल मुनकर और अपने जद की सीरत और अपने अते जिंदा कर करबला में आया हूँ। आपने आगे उसके फरमाया कि आज मेरा इस महफिल में हाजिर होना, इसलिए साहब ने कहा मैं फ़कत आप यहाँ के मोमिनीन और शिया जो हज़रत इमाम हुसैन को अपने दिल से चाहते हैं, मैं उनकी बरनूर हासिल कर। हदीस از رسول خدا صلوات الله و سلامه علیه اللهم صل هم که فرمود حسینون من انا من، معنی که حسین فرزند من است، حسین از من متولد شده و من هم، این یعنی رسول خدا جد امام حسینه. این چه معنی میدهد که میفرماید که جسم از من متولد شد، دین من از حسین متولد که بنی حسین بلند می خون خاندان و برادرش دین مرا حفظ میکنه. آیه موسوی ترجمه میکنید؟ मैं आपकी खिदमत में फ़कत एक ख़ुलासा जो है, आपने कहा कि मैं आज की अपनी इस इजहार को हदीस शरीफ रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम से शुरू करता हूँ कि आपने फरमाया हुसैन मिन्नी व अना मिन हुसैन। तो आप अगर इस हदीस से पैगम्बर अकरम पे गौर करें तो पहला हिस्सा तो है कि हुसैन मिन्नी, हुसैन मेरा बेटा है, मेरे बदन का हिस्सा है, लेकिन आगे कहते हैं वह अना मिन हुसैन, कि मैं हुसैन से हूँ। ये किस तरह हो सकता है, इसका मफ़हूम क्या है? तो अगर आप इस पे गौर करें तो आप हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम के नाना थे पैगम्बर अकरम, लेकिन आपने कहा कि ठीक है कि ये मेरा निवासा है, लेकिन जब बनी उमैया ये कोशिश करेंगे कि दीन इस्लाम को टुकड़े टुकड़े करने की और उसका चेहरा मस करने की, उस वक़्त हुसैन अपने ना फ़कत अपना बल्कि अपने यारान, अपने फ़र्जंदान सब का खून देकर इस इस्लाम को ज़िंदा रखेंगे। इसके मुराद ये है कि व अना मिन हुसैन, मैं हुसैन। به همین دلیل اسلام مدیون امام حسینه. اگر ما امروز نماز میخوانیم به خاطر امام حسینه، اگر روزه میگیریم، اگر حج میرویم، اگر در این گلدسته های مساجد الله اکبر میگوییم به خاطر امام حسینه. اگر امام حسین اون قیام را نمی کرد و اون فداکاری را نمی کرد، هیچ کدام از اینها نبود. باز به همین دلیل فکر نکنید فقط شیعه از امام حسین باقی مونده، نه، همه مذاهب مدیون امام حسینند، چون قرآن را امام حسین نگه داشت. دیگه مذاهب اهل سنت هر اختلافی با ما داشته باشند، در قرآن که اختلاف ندارن. تکیه همه مذاهب اسلامی به قرآنه و قرآن را امام حسین نگه داشته. आपने अपने तकरीर के अगले हिस्से में फरमाया कि आज जो इस्लाम ज़िंदा है वो हज़रत इमाम हुसैन और उनके अंसारान की कुर्बानी का नतीजा है। आज ये मस्जिदें, आज ये नमाज, आज ये मीनारों पे मसाजिद के जो अज़ान अल्लाह अकबर है वो हुसैन की मरहून मिन्नत है। अगर हुसैन करबला में कुर्बानी न देते
फिदाकारी ना करते, अपने खानवादा की कुर्बानी ना देते, तो आज ना मस्जिद होती, ना अजान होती, ना अल्लाह का कोई नाम होता। आपने फरमाया कि फ़कत शिया ही हुसैन का ज़िक्र नहीं करते, बल्कि अहले सुन्नत दीगर मज़ाहिब के लोग भी, क्योंकि कुरान मजीद तो सब मुसलमानों की एक किताब है, उसमें कोई इख्तलाफ नहीं है। लिहाजा मज़हब अहले बैत के मानने वाले और दूसरे लोग जो कुरान मजीद पे एतकाद रखते हैं, सब इमाम हुसैन को अपने दिल से, क्योंकि कुरान मजीद जो है तमाम मुसलमान कुरान मजीद पे मुत्तफ़िक़ अलैह एतकाद रखते हैं। लिहाजा तमाम फ़िरके, चाहे सुन्नी अहले शिया के अलावा, वो इमाम हुसैन से अकीदत रखते हैं। بنابراین شخصیت حضرت سیدالشهدا مربوط به ما شیعه ها نیست. حضرت سیدالشهدا مال همه مذاهب، مال همه ملت ها و مال همه بشریته. خب ببینید یه اینجور شخصیت بزرگی یه اینجور کار بزرگی کرده، برای چی؟ فرمود لطلب الاصلاح فی امت جدی، من میخوام امت جدم را اصلاح کنم. اصلاح کنم یعنی چی؟ یعنی اینکه مسلمان ها را از دست جهالت خلاص کنم، از فقر و نداری خلاص کنم، از اختلاف و تفرقه نجاتشان بدم. این چیزیست این که قیام امام حسین از ما میخواد. ما مسلمان ها امروز برای چی عزاداری میکنیم؟ این جلسات، این رفت و آمدها همه برای این است که ما بگیم یا حسین ابن علی، ما پیرو شماییم، ما مثل شما میخواهیم که امت اسلامی را اصلاح کنیم. اگر میخواهیم امت اسلامی اصلاح بشود، باید این قیام امام حسین را به درستی و بدون کم و زیاد به دنیا نشان بدیم. نگذاریم کارهای خرافی وارد عزاداریمون بشه، نگذاریم کارهایی که خدا راضی نیست توی سینه زنی ما وارد بشه، نگذاریم کارهایی که خدا به ما گفته نکن سینه زن امام حسین انجام بده. یعنی وقتی عزاداری میکنیم تمام آداب و مستحبات و واجبات اسلام را نیز در نظر بگیریم. چرا؟ چون عزیزان من خرافات دو تا ضرر داره. یک ضرر خرافات که در تمام جاها هست این است که مثل کرمی که وارد تنه درخت بشه، مثل موریانه که چوب را از داخل میخوره میپوسانه، آدم نگاه میکنه میبینه این درخت سالمه ولی از داخل موریانه داره میخوره، یه دفعه دست بهش میزنه این درخت میفته. اگر خرافات وارد دین ما بشود، خدای نخواسته این دین را از داخل میخوره. مراقب باشیم خرافات وارد عزاداری سیدالشهدا نشه. اما ضرر دوم، آقا هر وقت خواستید ترجمه کنید به من بفرمایید، ترجمه میکنید. اما ضرر دوم خرافات که این روزها به خاطر این شرایط جهانی، ببینید امروز در شرایط امروز جهانی یه شرایط خاصیه. 50 سال پیش اگر شما توی این مسجد هر کاری میکردید من توی ایران خبر نمیشدم. اما امروز شما هر کاری بکنید فیلم برداری میکنن، این فیلم ها رو میبرن میدن به شبکه های دشمنان ما، اونایی که میخوان مسلمان ها رو متفرق کنن،
اون وقت اونا درباره ما حرفای بد میزنن. شما دسترسی دارید، شبکه ها رو میبینید، این شبکه های دشمن مثل BBC، آمریکا و اینا فیلم های ما رو میگیرن. یک شیعه‌ای اینجا بلند میشه از روی علاقه، از روی عشق به امام حسین، عاطفش به جوش آمده، یه سیلی به خودش میزنه توی سر خودش به عشق امام حسین. اون کافر بیدین این فیلم رو میگیره، میبره پخش میکنه، میگه شیعه ها خشنن، شیعه ها دور از محضر شما، دور از محضر شما. میگن شیعه ها وحشی هن، میگن شیعه ها دنبال خونریزی هن. ببینید این خطری است این عزیزان من. امروز به همین دلیل من به شما 2 تا توصیه برادرانه دارم، 2 تا سفارش دارم. یک، جوری عزاداری کنید، جوری عزاداری کنید که دشمنها از شما بهانه نگیرن. 2، با این برادران مسلمان اهل سنت در این شهر برادریتون رو محکم کنید. با برادران اهل سنت رفت و آمد کنید. من متاسفانه فرصت ندارم، خسته میشوید، که اون روایتی را که نوشته بودم که سفارش امام صادق است به ما، اللهم صل علی محمد، که اون بزرگوار به ما سفارش کرده با مسلمان‌های دیگر، با اهل سنت رفت و آمد کنید، تو مساجدشون نماز بخوانید، اگر مریض میشوند عیادت کنید، اگر مرده دارند تشییع کنید. نگذارید حالا من شیعه او سنی نباید بگذارم کافر وسط ما قرار بگیره و برادری ما را به هم بزنه. بنابراین سفارش اول من دوباره بگویم این است که عزاداری میکنید جوری عزاداری کنید که دشمنان از شما بهانه نگیرند. و دوم، برادریتون را با مسلمان‌های دیگر در این شهر و در این کشور محکم کنید. از خدا میخواهم که به شما توفیق بده، به همتون سلامتی بده و انشاءالله جزء شیعیان خالص حضرت سید الشهدا شما را ثبت نام بفرماید. من بشینم یا برم پایین؟ باش. जनाब किबला की तकरीर का बाज़ बरदरान तो समझ रहे हैं, मैं ख़ुलासे के तौर पे आपकी खिदमत में। आपने कहा कि शख्सियत हज़रत सैयदुश्शुहदा अलैहिस्सलाम कहते हैं कि एक फ़िरके से मुतालिक नहीं है, कि बल्कि तमाम मिल्लतें, तमाम बशरियत पे इमाम हुसैन ने वो एहसान किया है जो कभी भी बुला नहीं सकती इंसानियत। आपने फरमाया कि आपने जिस तरह अपनी कौल में फरमाया कि मैं अपने नाना की उम्मत की इस्लाह के लिए ये कदम उठा रहा हूँ क्योंकि उसमें बिगाड़ आ गया था। अपने जद की उम्मत की इस्लाह के लिए, इस्लाह से क्या मुराद है? यानी उम्मत में जो जहालत आ गई थी, इमाम हुसैन चाह रहे थे कि इख्तलाफ और तफरुक़े से इस मिल्लत को, मुसलमानों को निजात मिले, सारे इकट्ठे हो जाएं। आज जो तफरक़ा देखते हैं कहते हैं ये दुश्मनों ने डाला था। उसके अलावा इमाम हुसैन ने जो क़याम और वो यजीद के ख़िलाफ़ जो उठे, तो आज हमें सोचना चाहिए कि लोग पूछते हैं ये शिया आज़ादारी क्यों करते हैं, तो हमें आज़ादारी का मकसद बताना चाहिए, इसलिए कि दीन को ज़िंदा किया जाए, दीन की तालीमात को ज़िंदा किया जाए। आपने फरमाया कि आज आपको चाहिए कि आज़ादारी में तमाम मुस्तहब्बात और दूसरी चीज़ों का ख्याल रखें, यानी हमारी आज़ादारी से ना फ़कत इमाम हुसैन अलैहिस्सलाम बल्कि खुदा राज़ी हो। कहते हैं आज दुश्मन जो है शियों के ख़िलाफ़ मुख्तलिफ़ किस्म के प्रोपेगंडे के ज़रिए, BBC के ज़रिए कभी शियों पर कुछ इल्ज़ाम देते हैं, कभी कहते हैं शिया ये करते हैं, शिया ये करते हैं, लेकिन आप उस पर बिल्कुल ध्यान न धरें। कहते हैं कि इस्लाम एक दीन है जिसका बीमा जो है, जिसकी ज़मानत इमाम हुसैन ने दी है,
اور کہتے ہیں ایسا نہ ہو کہ دین ظاہری طور پہ تو ہو جیسے کہ بعض لوگوں کا ہے، مثلا کہتے ہیں ہمارے شیعوں کا ایسا نہیں ہے کہ ظاہری طور پہ دین ہو، اندر سے اس دین کو دیمک لگی ہو، نہ، ہم حقیقی دین پہ عمل کرنے والے ہیں۔ وہ کہتے ہیں دشمن کے کسی پروپیگنڈے میں نہ آئے۔ آخر میں آپ نے امام علیہ السلام، امام صادق علیہ السلام کی ایک سفارش اور ان کی تاکید کہ آپ اہل سنت کی مجالس میں بھی جائیں، اور یقینی طور پہ اہل سنت بھی شیعہ کی مجالس میں آتے ہیں، آپ ان کو دعوت دیں کہ امام حسین کسی مخصوص فرقے کے نہیں ہیں، بلکہ امام حسین کی قربانی تمام انسانیت کے لیے تھی، اور انشاءاللہ امید ہے کہ ہم اللہ تعالی ہمیں امام حسین علیہ السلام اور امام صادق علیہ السلام کے حقیقی شیعوں میں شمار فرمائیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ہم شکر گزار ہیں حجت الاسلام والمسلمین آقائے جباران کے کہ انہوں نے مسجد امام صادق میں مومنین اور عزاداران سید الشہداء سے خطاب فرمایا۔ عزاداران سید الشہداء، مومنین و مومنات، اب جن مداح اہل بیت کو میں دعوت دے رہا ہوں، آپ جانتے ہیں کہ ایران میں مداحی اہل بیت کا اور نوحہ خانی کا، مرثیہ خانی کا بے حد گہرا ذوق و شوق ہے، اور یہ جو مداح خان ہیں یہ اس وقت تہران کے معروف ترین مداح خان ہیں۔ یہاں پر خاص طور پہ